درد توں۔ واہ، واہ، واہ۔ ماندی نہ تھی درد جگر ایویں ہوندن۔ ہائے ہائے۔ دل درد توں ماندی نہ تھی درد جگر ایویں ہوندن۔ دل درد توں ماندی نہ تھی درد جگر ایویں ہوندن۔ دل درد توں ماندی نہ تھی درد جگر ایویں ہوندن۔ ویسن گزر ہائے ہائے۔ اصلوں نہ ݙر۔ ہائے۔ ویسن گزر اصلوں نہ ݙر، ظلم و قہر ایویں ہوندن۔ ویسن گزر، ویسن گزر اصلوں نہ ݙر، ہجر و قہر ایویں ہوندن۔ دل درد توں ماندی نہ تھی۔ ہجراں دے دن ایویں۔ دل درد توں، دل درد توں ماندی نہ تھی درد جگر ایویں ہوندن۔ ویسن گزر اصلوں نہ ݙر، ہجراں دے دن ایویں ہوندن۔ ویسن گزر اصلوں نہ ݙر، ہجراں دے دن ایویں ہوندن۔ دل درد توں ماندی نہ تھی۔ ہے عشق وچ مشکل ٻہوں، چک چل اتے گپ گل ٻہوں۔ ہائے، ہائے، ہائے۔ عشق اندر چک چل، سلپری، تلکن، کھوبے، مشکلات، پھسلن، مصیبتیں، آفات اس سفر میں ہوتی ہیں۔ ہے عشق وچ مشکل ٻہوں، چک چل اتے گپ گل ٻہوں۔ ہمت کریں، ہمت کریں اے دل ٻہوں، ظلمی سفر ایویں ہوندن۔ ہمت کریں اے دل ٻہوں، ظلمی سفر ایویں ہوندن۔ ہمت کریں اے دل ٻہوں، عشاق دے سالارو سر، کربل دے غازیاں دے صدر۔ ہائے ہائے۔ عشاق دے سالارو سر، کربل دے غازیاں دے صدر، مرسل محمد دے پسر، جان و جگر ایویں ہوندن۔ مرسل محمد دے پسر، جان و جگر ایویں ہوندن۔ ایویں ہوندن۔ عشاق دے سالارو سر، کربل دے غازیاں دے صدر، مرسل محمد دے پسر، اکبر تے اصغر ایویں ہوندن، اکبر و اصغر ایویں ہوندن۔ دل درد توں۔ اور جن کا یہ حال ہوتا ہے، مقطعے میں لکھتے ہیں خواجہ محمد یار فریدی، تھی فرد اغیاروں رہن، بیکار کم کاروں رہن۔ آزاد گھر ٻاہروں رہن، شاغل بشر ایویں ہوندن۔ آزاد گھر ٻاہروں رہن، شاغل بشر ایویں ہوندن۔ دل درد توں ماندی نہ تھی، درد جگر ایویں ہوندن۔ ویسن گزر اصلوں نہ ݙر، ہجر و قہر ایویں ہوندن۔ دل درد توں ماندی نہ تھی۔